اٹھی تے پیپ چھکے ابا، موٹر چلاوے ابا، سلھیں دی ترئی کرے ابا، محنت تے مزدوری کرے ابا۔ اے 2 سال ابا کمیندا رہ ڳئے، مکان بݨ ڳئے، چھت پئے ڳئی ہے، پلستر تھی ڳئے، دولے اسر ڳئے اور گیٹ لڳ ڳئے۔ ہݨ گیٹ دی پھٹی دے اتے جوان دا پتر لکھوائی کھڑے، یہ سب میری ماں کی دعا کا صدقہ ہے۔ دعا تاں اماں دی لڳی ہے، جیڑھا 2 سال پیو کمیندا رہ ڳئے، اے کتھاں ہے؟ اے کتھاں ہے بھائی؟ سکول اچ چاوے ابا، پچاوے ابا، کاپی گھنا تے ݙیوے ابا، پینسل گھنا تے ݙیوے ابا، چھٹی دے ٹائم چا تے آوے ابا، سکول اچ پچاوے ابا، پرائمری اچ پچاوے ابا، ہائی اچ پچاوے ابا، ٹپ ٹاپ they پیسے ݙیوے ابا۔ ہݨ جوان 16 پڑھ ڳئے تے ابے کوں آہدے، ابا سئیاں، نوکری لڳدی ہے لیکن 5 لکھ دی ضرورت ہے۔ ابا ایڈوانس چیندے، ادھار چا تے نقد اچ وچیندے، ابا مینہہ تے ٻکری وچیندے، پیسے کٹھے کریندے، بٹھے والے کول ونڄ تے ایڈوانس مزدوری چا تے اس پتر کوں 5 لکھ روپیہ کٹھا کر تے ݙیندے۔ پتر ویندے، 5 لکھ بھریندے، نوکری لڳ ڳئی، ملازمت مل ڳئی۔ ہݨ بندہ کرسی دے اتے آیا ٻیٹھے، نوکری لڳ ڳئی ہے۔ یار مٹھائی دا ڈبہ چا تے آئے، آہدے، یارا مبارک ہووے، نوکری لڳ ڳئی ہے۔ اڳوں جوان دا پتر آہدے، اماں دی دعا دا صدقہ ہے۔ کیا بات ہے، صدقے، صدقے۔ کیندی دعا دا صدقہ ہے؟ لمبی عمر۔ اچھا، جیڑھے وݙیرے دعائیں کیتے نے، کہیں کھاتے دے نہیں۔ جیڑھے او کمائن، کہیں کھاتے دے نہیں۔ اگر ٻیٹھے او جاڳدے تاں منٹ ہک لڳسی، تہاکوں محمد دی حدیث سݨاواں، تہاکوں نبی دے فرمان سݨاواں، نبی دے فرمان سݨاواں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے کول ہک پتر آئے، آ تے آہدے، سوہݨا، میݙے وݙیرے کوں نیوے سمجھیندے؟ او جیویں اساں تساں اپݨے چاچے کوں آہدے، میرے پیو کوں نیوے سمجھیندا؟ یار کوں آہدوں، توں میرے ابے کوں سمجھا۔ آہدے، سوہݨا، میرے ابے کوں نیوے سمجھیندے؟ نبی پچھے، کیا تھی ڳئے؟ آکھے، سوہݨا، ساری ݙیہاڑ کمیندا، مزدوری کریندا، شام کوں آندا، پیسے ہوندن جیب وچ، ابا کوں تھاݨے دار بݨ تے ٻیٹھا ہوندے، جیں ویلے گھر پڄدا، میکوں آہدے، ݙے پیسے۔ ݙے پیسے۔ آقا، میں کل کمیندا 500، 200، ابا چا گھندے، میں اپݨا کیویں کراں؟ ہی میرے ابے کوں سمجھاؤ، میں الڳ تھلڳ ہاں، میری بیگم ہے، میرے ٻال ہن، میری دھیری ہن، میرے اخراجات ہن۔ نبی نے مقدمہ سݨے، ہک صحابی کوں فرمایا، ونڄ، ہیندے بزرگ ابے کوں سݙ آ۔ اے صحابی ٹردے، ونڄ تے بزرگ کوں آہدے، ڄل تیکوں نبی پئے سݙیندن۔ اے بزرگ ٹردے، رستے اچ آہدے، یار میکوں اے ݙسا، سوہݨے نبی میکوں سݙیا کیوں ہے؟ کم کیا ہے؟ اوں آکھے، میکوں ٻیا تاں کوئی پتہ نہیں، میکوں ٻیا تاں کوئی پتہ نہیں، تیݙے پتر نے تیݙی شکایت لئی ہے۔ ہݨ میں ݙو ݙیکھیں چا، ہک دفعہ ݙیکھ چا، ولا نہ آکھساں، ہک دفعہ میں ݙو ݙیکھیں چا۔ آہدے، تیݙی شکایت تیݙے پتر نے لئی ہے، میں ݙو ݙیکھیں۔ میں ترجمہ پیا کریں۔ اے جیویں بندہ کوئی نقصان تھیوے نا، ایویں ہتھ ماریندے۔ اے ایویں ہتھ مارس، تلے ٻیٹھے، اپݨے گوݙیں دے اندر اپݨا سر ݙتس تے رووݨ شروع کیتس تے چند جملے آکھس۔ بھلا اٹھی پئے، روندا ہی ویندے، ٹردا ہی ویندے تے کجھ آہدا ہی ویندے۔ جیں ویلے نبی دی عدالت وچ پہنچے، واہ میرے سوہݨے محمد آ، نبی فرمایا، تیرا فیصلہ بعد وچ کریساں۔ بزرگا، پہلے او جملے ݙسا جیڑھا توں رستے وچ آہدا آندا ہاویں۔ او جملے ݙسا۔ مصطفیٰ ہرگز نہ گفتے، تا نہ گفتے جبرائیل، جبرائیل ہرگز نہ گفتے، تا نہ گفتے کردگار۔ او میرا بابا، او جملے ݙسا جیڑھے جملے رستے اچ آہدا ہاویں۔ صحابی رو تے آہدے، سوہݨا، میں رستے اچ آہدا آندا ہم، جیں ویلے میکوں ہی بندے ݙسے نا جو تیݙی شکایت تیݙے پتر نے نبی دی عدالت اچ لئی ہے۔ آقا، میں تلے ٻیٹھاں، میں کہ یار دنیا کتنی بے وفا ہے۔ سوہݨا، اے چھوٹا جیہا ہا، ایندی اماں فوت تھی ڳئی۔ میں ایندی اماں ہی ریہاں، ابا ہی ریہاں، نال ہی سمیم، پالیا ہم، جوان کیتم، ولا شادی کیتم، مکان بݨوائم، ولا ایندی اولاد پیدا تھئی ہے۔ ہیندے کولوں زیادہ ہیندی اولاد کوں میں چاتم۔ اڄ میں ٻڈھا تھی ڳیاں۔ میں ݙو ݙیکھو ہک دفعہ، میں ݙو ݙیکھو۔ صحابی ایویں کنڈ توں کپڑا چاوݨ دی کوشش کر تے آہدے، سوہݨا، اگر ݙیوو اجازت تاں کنڈ توں کپڑا چا تے ݙکھاواں۔ اے جیڑھے پاݨی دے ڈول چا تے میں مزدوری کریندا ہم، ہوندے نشان اڄ تک میری کنڈ دے اتے چھپے کھڑن تے موجود ہن۔ سوہݨا، اڄ میں ٻڈھا تھی ڳیاں، گردن جھک ڳئی ہے، مونڈھے جھک ڳئن، گردے کمزور تھی ڳئن، گوݙے کمزور تھی ڳئن، ہتھیں دی طاقت مک ڳئی ہے۔ اڄ میں محنت تے مزدوری نہیں کر سڳدا، میں کما نہیں سڳدا۔ سوہݨا، اے سویلے مزدوری کرݨ ویندے، پچھوں کوئی مہمان امدے، کوئی فقیر امدے، اے تاں ہوندا کوئی نہیں۔ اے شام کوں امدے، میں آ تے ایندے کولوں پیسے منگداں، ولا آہداں، یار توں تاں ہوندا نہیں وی، کوئی مہمان آوے تاں میں کیا کھواواں، فقیر آوے تاں میں کیا ݙیواں؟ آقا، میں ایندے کولوں پیسے منگداں۔ اڄ دنیا کتنی بے وفا ہے، جیڑھے پتر کوں پالیا ہم، مزدوریاں کیتا ہم، جوانی کھپایا ہم، بزرگ تھیاں، گوݙیں دی طاقت مکائم، کنڈ جیندی خاطر جھکوائم، اڄ اگر ہوندے کولوں چند ٹکے منگداں، تہاݙی عدالت وچ او میری شکایت ݙیندے۔ میرے بھراوا، میرے جملے سݨ۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام نے جیویں اس بابے تے ابے دے جملے سݨن، اکھیں چوں ہنجواں دی برسات آئی ہے۔ میرے نبی نے فرمایا، او جوانا، اگر میں محمد کولوں فیصلہ کرویندیں، میرا فیصلہ اے ہے، أنت وأبيك، أنت ومالك لأبيك، أنت ومالك لأبيك۔ میں مصطفیٰ دا فیصلہ اے ہے، جب تک تیرا ابا زندہ ہے، تیرے مال دا مالک وی تیرا ابا راہسی، تیری جان دا مالک وی تیرا ابا راہسی۔